It slipped my mind. أي لقد غاب عن بالي أو لقد نسيت. It slipped. هنا لدينا فعل slip. ملاحظة، هذا الفعل يختلف في النطق والمعنى عن فعل sleep. هذا الفعل ينطق slip، وفي زمن الماضي البسيط أي the simple past نضيف في نهايته حرف P ثانية ثم ED، و ED هنا لا ننطقهما د بل ت، ليس slipped بل slipped، لأن قبل ED يوجد حرف P، وحرف P يسمى unvoiced consonant أي حين ننطقه لا تهتز الحبال الصوتية في الحلق، فبالتالي حرف P يجعلنا ننطق هنا ت slipped. My mind. It slipped my mind. It slipped my mind. الجملة التي تعني نفس الشيء هي I forgot. I forgot. هنا ننطق for ثم got. Forgot. I forgot. أي نسيت. لنستخدم It slipped my mind في مثال Did you buy a gift for your sister? Did you buy a gift for your sister? هل اشتريتي هدية لأختك؟ Oh no, it slipped my mind. أي Oh لا, لقد غاب عن بالي. أي لقد نسيت الأمر. It slipped my mind. ولتعلم المزيد في اللغة الإنجليزية لا تنسوا الاشتراك في القناة وتفعيل الجرس. شكرا وإلى اللقاء.